اللہ الرحمن الرحیم۔ شروع کرتا ہوں اللہ کے نام سے جو بڑا مہربان ہے، نہایت رحم کرنے والا ہے۔ اڄ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عظمت مسیر تے تہاݙی خدمت وچ حاضر ہاں جناب۔ اڄ دا ولاگ انٹرسٹنگ شروع کریندے پئے ہاں۔ ہر کم کر کے، تکلیفاں اٹھا اٹھا کے زندگی ختم تھی پئی ہے، لیکن ولاگ بݨاوݨا ضروری ہوندا۔ تے ولاگ وچ، مطلب، سارا ولاگ ختم کیتی پئے ہاں، کم شم سر ݙیہاڑ اکا مار پھٹ کے کم کر کر کے تھکے پئے ہاں۔ ہݨ کراں کے، ہݨ ٻیٹھے ہاں ترئیں دوست انتظار وچ بھئی اے ہݨ چھٹی the time تھیوݨ والا۔ بھائی پرویز۔ ہاں، صحیح موئے پیا۔ بھائی پرویز اور مطلب اے وے کہ ہݨ جیڑھا انسان ہݨ چھٹی کریندا پیا تے اس توں پہلے او تھکا پیا، ساری سسٹم۔ ہݨ اے وے کہ ٹچ موبائل جیڑھے نے بھائی ارشد ہوراں چائی ٻیٹھے، اے کوئی تھکاوٹ لہین تاں، لیکن بھائی پرویز ہوراں کول تاں کوئی نہیں ٹچ موبائل۔ بھائی پرویز، تہاݙے کول ہے؟ نہ۔ اسے رکھݨ دا فائدہ ہی کوئی نہیں۔ اڄ کل تہانوں پتہ کی حالات تھیندے پئے نے، ٹچ موبائل کم خراب کیتی ویندے۔ صحیح۔ تے ہݨ توں پہلے جتنے دوستاں ساݙے چینل نوں سبسکرائب کوئی نہیں کیتا، جلدی یار سبسکرائب کر کے۔ بھائی پرویز، تساں ہی آکھو چا، دوست ناراض نہ تھیون۔ سبسکرائب کر۔ سبسکرائب۔ سبسکرائب۔ کر۔ سبسکرائب۔ آکھ بھائی۔ سبسکرائب۔ آکھ۔ میں کیا؟ سب۔ جی جناب، ہݨ میں ویندا پیاں دھاوݨ تے اے شیمپو ہتھ اچ ہے، اس توں بعد اے آلا کپڑے چائی وداں تے ویندا پیاں بورنگ تے، طبیعت ہے خراب تے اڳلا ولاگ میں بݨیساں ڄاݨ۔ اڳلا ولاگ ہی تہانوں ݙکھیساں، لیکن اڳلے ولاگ ہی میں ابھرساں کوئی نہ ڄاݨ کے گو، کیونکہ میری طبیعت ہے خراب تے اڳلے ولاگ ہی تہانوں میں اشارے نال ساری روٹین ݙیساں۔ کیونکہ تہانوں پتہ یوٹیوب دا اے وے کہ نویں توں نویں شے گھن کے آؤ۔ تے یوٹیوب تے جیڑھی شے، مطلب، ہݨ تساں ابھر کے کوئی ولاگ بݨینا پیا۔ ہݨ اشارے والا میں تاں لڳدا میں بندہ پہلا جیڑھا ویڈیو بݨیساں۔ جناب، ٹربائن چلدا پیا تے اللہ کرے میݙے اپڑدیاں تائیں چلدا رہوے، میں دھا شا گھناں، چلدا رہوے۔ تے ویکھݨ وینے آں، پاݨی گرم ہوسی تے اس وجہ توں میں ایݙے آیا۔ تاں دوستو، ہݨ میں دھا کے تے مڑیا وینا تے پچھاں بورنگ ݙیہدے پئے ہو، بائے بائے بورنگ۔ تے اڳاں دا ولاگ وت تہانوں ݙکھیساں۔ تے ہݨ دھا شا کے ہݨ مڑے وینے ہاں گھر۔ اے کپڑے ݙوجھے اس وچ پئے شاپر وچ۔ اے جناب مٹھائی لینے پئے ہاں تے ہک بندے نوں مبارک ݙیوݨ ونڄݨی۔ او مبارک آلا وت تہانوں میں اڳاں ونڄ ݙیساں، اݙائیں جلے توڑ اپڑساں تاں میں موٹر سائیکل میں نہ آنا پیا۔ پیدل 10 منٹاں دا سفر کر کے اڳاں ٹریا آنا تے جیڑھا نواب بھائی موٹر سائیکل تے او اڄاں تائیں آنا کوئی نہیں پیا، پتہ نہیں ہݨ۔ میں تاں ٹردا وینا، پتہ نہیں ویکھݨ آنا کہ نہیں ویکھݨ، ݙکھینے آں تہانوں اڳاں۔ آؤ جی ٻاہو، تہانوں وت منہ تے مراں کوئی شے۔ ڈیوٹی سخت ہے۔ ہاں، تے ہور کی؟ اسے پچھلے بندے نوں مبارک ݙیوݨی ہے، تے جہارم دی نوکری لڳی ہے، تے اتھائیں ونڄ کے ݙینے آں، اے ڳیا تاں اے یار۔ اتھائیں سکول دے سامݨے ملے تے انہاں نوں کہنا وی سݨ گھر گھن آیاں تے انہاں دے منہ تے مرینے آں ڈبہ تے بھائی ہوراں اندر کیتی وینے سن۔ کتنی خوشی ہے تہانوں، مطلب، تو یار منجی چائی آنے نے، کیونکہ انتظام بہت سارا ہونا، درجہ چہارم دی نوکری تے بڑی خوشی ہوئی۔ تے بلال بھائی، تہانوں مبارک ہووے ساݙے طرفوں، میݙے ویور دے طرفوں تہانوں مبارک ہووے۔ اللہ پاک تہانوں، مطلب، مستقبل وچ ہور جنی او ہائی نا بھائی میں ڈرائیور بھرتی تھیساں تے میں اڳاں افسر بݨ سڳدا ہاں، تاں وݙا چیف جسٹس بݨ سڳدا ہاں۔ تساں چیف جسٹس دے عہدے تائیں ونڄو، ساݙی دعا وے۔ اچھا۔ تے اللہ پاک تہانوں ترقی ݙیوے۔ ساݙے کول ٹائم گھٹ ہائی تے اس وجہ توں اساں اڄ مصروف تھی کے آئے بیٹھے ہاں۔ ماشاءاللہ جی۔ بݨی پئی جی۔ اے کاوش تمیمی دا شعر ہے کہ میݙے ملک دے اکثر عہدیاں تے نااہل صدارت لئی بیٹھے ہن۔ بھائی بلال ہوراں دا شکریہ تے بروں بھائی شوکت صاحب ہوراں بیٹھے ہن، شوکت صاحب ہتھ کھلا کریسو۔ تے اساں اتھائیں جی ولاگ دا اینڈ کرینے پئے ہاں۔ اگر تہاکوں یار ولاگ پسند آنے تاں بے شک اڳوں شیئر کر چھوڑیا کرو، سبسکرائب کریسو ساݙے چینل نوں تے ملدے رہساں۔ ساݙی دعا ہے کہ بھائی ہوراں وݙے عہدے تے ونڄن تے ملساں اڳلی ویڈیو چ انشاءاللہ۔ تے ہݨ تائیں جتنے دوستاں ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، جلدی سبسکرائب کر گھنو۔ تے کجھ آکھݨا چاہسو بلال بھائی تساں؟ نہیں جی، کجھ نہ آکھݨا۔ ٹائم پر۔ نہیں، مستقبل کݨ بھائی اے۔ یہی ہا بھائی، اس بعد اڳاں دعا کوئی سہولت ݙتی ونڄے سانوں، ہاں۔ کوئی وݙا ݙتا ونڄے۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ ٹھیک ہو گیا، انشاءاللہ۔